يا واريه وار برسيشر قريو وحاو قيسان ملحوين الميد غبين مصطفى عين عكسر لي لهضو ملحوين وام كسرامية ملحويني هرت وام كسرامية انا انا ذير انا كير لي لهضو محمد موسى قوري ايه ديگان كدان ايه شرار كسو بحي ايه ديگان كيه كسو بحي انا ee metelena leedahay wixii metela abakor iyo rabaso iyo daroor iyo gaashaanka iyo gaashaamuu metela iyo weedin metel ruuxman oo metela di telefoonka ma laga qaado tii xal u sariisay telefoonka qaadma ayuu soo qoray gashay ma maskaxdayda ku ciyaareysa mustafa aktaro oo bay madaxweynaha u geeyay niyo mudan madaxweyni inaan ka yareed meesha dhigtay هسبا وحي اورنجرتي واسبولك عاددي قفك ان تسميسا يركاسي هذا ما يمغريسا يركاسي لما بقولون نين او كعدبن يكربس كيمي يك كامل يبان كيمي يك درور كيمي يك ربس كيمي يك فيق كيمي يك اوار كيمي يك شرر كيمي با وحو قبطان لين ايه ومسخاده اد كخريسا annaga ninkaasi naba matalo laba boqol oo nin baa jooga aydarus baa jooga qare guuleeda jooga qare bakar muuse jooga xilimaan ka yaraa in xanan la yiraahdo wax ka wanaagsan ma aan arag telefoonkana waa naga qabtaa qofka xanuunsanaya ka warqada doonaya waxa lagu xidhayaa oo ay dowladdaadu ku xidhaa mustafa aksara way tiraahdaa in xilimaankaaga uu yeedho kii baa saabuurka doonayay ee xanuunsanayay xilimaankaaga uu yeedh balayna iyo kaa waara ka soo baxay isaguna telefoonka nagama qaado adeerna ma meteli karo bulshadan iyo ummadan iyo ummadan oo abakor ka imanaysa hooyadan oo ka imanaysa waare mid gaashaanka ka imanaysa mid daroor ka imanaysa mid gaashaama ka imanaysa mid xilimaankeedii la leeyahay u yeedh oo xilimaankeedina oo telefoonka aanu ka qaadaynin ilaa cagjaro nama metela annaga إلا ما حارك على دوره مستفع عكسره وابن مدحوين هاو قيه نيكالي او مقلمو ما شوفا ديو نوغا قاد او نيكالي او حيدا قران نوغو ديب دي نوغو ديب دي كوا عاي دريوسو متحالي لباتشوغا عبد آدم باتشوغا لما بقلو نيب باتشوغا تطبات كلو نينو كلاتشوغا او قاشاك كيمي او ابكر كيمي او ربس كيمي او وحكو صوبرتي دير لبا او وحكو صوبرتي درور او وحكو صوبرتي ابكر او وحكو صوبرتي واتشين ارد سببا او وحكو صوبرتي المهايري انك ديگان كيكا ممتلو وادي دي اساقا درتي بانو ديگان كيكا وقو سنطولنا مركبر مستفع اكترو haddaanu inaan ka yar dirtii aanu deegaankayga u goosanno ka warran haddaanu inaan ka yar dirtii aanu deegaankayga u goosanno ka warran oo ay dabeytana dawladda dhexe isku keentay maadaama mustafa aktaro haddaad si degdeg ah u bedeli weydo ilmo budul baa jooga oo goba qaar reer guuleeda baa jooga oo goba qaar baa jooga bakar muuse oo goba qaar reer sikeyi baa jooga oo goba qaar bakar kayibi baa jooga oo goba qaar waxay daruur ka yimi baa jooga oo guba war in waxaan maanaan arag anagu meesha joogadii telefoonka ma naga qaadi maayo maalin weyta adigu waxaad lahayd intaad qubadaysay mustafa aktaro mudane madaxweyne madaxweynaha miirka qabaan u bixiya sheegay madaxweyne miir qabow maba miir qabtida dadkaan naga bedeli weydo kan hadaan nigama bedeli weydo anaga nooma miir qabtidba banadeeg ninkaaga reer dil guuleedo haddaad ninkaan naga bedeli weydo deegaankaygan goosan doona haddaad naga bedeli weydo wallaahi inay dowladda dhexe isku ka niman doonto oo adigu deegaankayga daroor iyo rabaso iyo abakor iyo arjoog iyo shabeelle iyo deegaankayga wallaahi inaan xabashada ku darsan iyo billaahi iyo tallaah waa iga dhab inaan kaayar haddaad bedeli weydo ood naga bedeli weydo ood naga bedeli weydo adigu haysato oonad adigu bedelaynin nacamtu billaahi inaad deegaanka dhanba waaye cida garawad odoran doonto midhina u durana u dinaana war cida garame dee waa kii goostay waar gal xaji ismaaye dee waa kii goostay waar deegaankii meeye dee waa kii goostay
او حق ابي قبتين حبشي باي وقلين حيرو بهال كوچيرو حولكو ما نغمان هادي لالا حيتمو ورنا ذلينك اقويانك اي دروس ميادرك اي بريدني سبلاتكو تاجرينتا والعبد هذا المياندرك اي بريدني سلام بغلوني داتو واريا ما حال نوغو هاي ساكن كان يانقو حبر نوما قبتو قف ابو كركيمي وحوما قبتو قف ترور كيمي وحوما قبتو قف كاشام كيمي وحوما قبتو قف كاشام كيمي وحوما قبتو كوا كاشام كيمي وقلن عبي الرقولي كوا سو قلن عبي مبارك كربع انا قم حاك الدوني هو يحن وصريسا او ورغد دوني سان تشكشغاني قوت شوغا او ابو كركتمي او قاشاكي كتمي او كابليبان كتمي او درور كتمي او سقومي كتمي او اوهار كتمي ايا سيدان ادي ادي مع التليفون كي قادي باي حفيز كمالكا نوغي من السوري بو قريبا مكاسا عيدا قراء مالكا مكاسا دوني سان مالكا مصطفى اكترو مكاسا مدن مدح وين الدوني سان نوغي اكتو لبس هو كلا دورو لبا مصطفى اكتر يدون الدي سان لها الليا لبس هو كلا دورو deegan keygina xabashida u galiyo aniga la hoow wallahi inaan reejis uga qaadi karin oo reer maganiga qaadi karin oo in reer dal guladiga qaadi karin oo reer abdullayga qaadi karin oo maxamed subeeriga qaadi karin oo cawliyahaniga qaadi karin caawa hadaan ka inta galo caawa hadaan ka inta galo oo aan koosto dawladda federaalka dhaxays uu keenay man doonta markaas ay oran doonta midina u durna u ciida galay midina u durna u kala xajis مدينة وترنو محاد عاي مركز صار خلنا نطلع واحد عاي مستفع عشر ويدية هن ويديني أنا قا هو يلا مدينة وترنو ده وص قال أنا قلنا ويديني سادي ويدية ده مستفع عشر أو محاد عاي نبان كل اللي نقبل نما متري أنا قا محمد موسى قول نما متره واحد نما ترى واحد نما ترى أنا قا حصر إن المبض المبض أيه نما ترى بكور والكوة بهدي ليش هو قال نبتلا إيه وأنا أحسن إيه وسير حسن بول كتشرو إيه عيدروس كتشرو إيه كوة الرجولة كتشران إيه كوة بكر موسى كتشران إيه كوة عبد الله كتشران إيه إن ماذا وحبرتي إيه أكت هذا الشوقة إيه وكتشرو نكين أنا كعبد الله رئيس أو شيء إيه إن مدي سوى متعلمين تيم إنا ما نقول سري إنا ما ليسي يوضا متعلمين باتشوغا محاد حلكة وقدي من هذا لبس سوكر الدورو حكومة دا مصطفى عكسري نكر ماشا ومقرمو نن هذيقا بيري ألا بكو قد بدايي قاربان ديگان كودا كوير رمي كرين وارم محمد موسى قولات سيقسي ها مقع إلا إلهي بكا هذا الشيء ما لم تتكلم دانا هيد إنا عكسرو واربان وشار قرايو إنا عكسرو قاية وشار قرايو إنا عكسرو قاية دي annagu waxaan u doonaynaa oo deegaankaygi doonaya laba xaalad kala goosan waan wada hadalay deegaankaygi inaannu goosanno oo na weydaba aanu habashii u galo hay oo wallahi oo billahi oo talaaya inaadina ka hayriga bedesho oo aad nuugu bedesho een wasiir xasan oo nuugu bedesho wasiir caydirus oo nuugu bedesho wasiirin abdi aadan oo nuugu bedesho wasiir lama qaraaya oo nuugu bedesho kuwa mutacallimiinta jooga ee bilaa amalka ee dirna wax ku soo martay ee ku soo martay ee nuugu bedesho kuwa reeg guuleeda ka wanaagsan kuwa reeg guuleeda ka wanaagsan madeen nuugu bedel hay waxaad doonaysaa oo aad doonaysaa maalin walba dadkaygu intaa bakur ka yimaadaan oy rabase ka yimaadaan oy daruur ka yimaadaan in maalin walba iyadoo lagu xidhaayo xildhibaankaagii keen inanka yare ka dhuubanayaad nagu xidhaysaa wallaahi in deegaankaba way doonto mustafa cabdiro deegaanka gebigiisaba inaan jabaad u samayn baa wallaahiya oon gebigiisaba goosan baa wallaahiya oy dowladda dhexaysa uu keenay baa wallaahiya oo afka baan qaldi baa wallaahiya oy midhina u durun uu noqon baa wallaahiya haddaan la afar iyo labaatan saacadood inanka ay ku bedelin waariya saddex islaamood baan raacay saddex odayna waan raacay midna bakr buu ka yimi midna kaml imaan buu ka yimi midna rabasuu ka yimi midna awaaruu ka yimi midna daroor buu ka yimi midi goosiguu ka yimi midi wuxuu ka yimi in sugumaha waariya waxa lagu xidhay oo lagu xidhay xildhibaankaagi ina guure u yeedh telefoonkii buu ka xidha inaa lilaahi wa inaa ilaahi raajicuun inaa lilaahi wa inaa ilaahi raajicuun waariye miyaad caydiruus koor xunyeen weyday mustafa cabdirow maadi waayin
نعس كيغان قرطا كيلي مين كيلي مين انك عيدا قرانا لا يرهدايو كيلي مين وحا كدحي دونتا انك يا اردان رير مكاهي وان اسكو ادلان انك ايو رير وحي اسكو ليد وان اسكو ادلان انك ايو رير ديلال قوليد وان اسكو ادلان انك ايو جيسري وان اسكو ادلان انك ايو قردومين وان اسكو ادلان انك ايو مكاهي وان اسكو ادلان انك ايو عوليهان وان اسكو ادلان أنك أيوه أقعد واس كل هذا ما نقدر دوري سمياء ورني وراك سبعة طوال خلاص قيناي أو مدا حوينا ميرك كمان خلنا قناي إن كاين نقبل إن نقبل مدا قاشاك ككين تيو إن تدك مغلية نقبل مدا بكر كصوب حي نقبل مدا إن كام عدد دير بكر صوب حي نقبل قال كام عدد تشيك كصوب حي بكبو حدي إن كاير لبا بلود بكتشوك تشيك لبا دي بلود با وحا خاتيان يعني يستاقي حفيزية دي رير تكتغور نمبر وريسو وارت وار ما تربا محولا وار اسلان تنور روح راي حلمان كي انا قوري او انا قوري كبحصدي او قاشاك كتمي او ورقد ونيسا ورقد وصحيحة ايا خواص واي احترامين دولة دائين كيف كسرة حفيزية دي انقلي واي احترامين هاي كرامة دي احترامي المستفع اكترو مدحوين امير كي قبي احتراميين ديغان كسرفتي سشيغي بيقو احترامي انا قم بحل ما مبارحا انا قم اوهر على ايقا صوت دورتي دات كيو او يي او دمتر اسلاني ايدا او ربسا كاتمي او ابوكر كاتمي او ادم ورابا كاتمي او رير قب دونو مير سعطا او ورقل لغو حراي او ليلي حل ما كاقا او يي او حل ما كي او تليفون كي كحيدنا كورن مكاسان ويقنا ما يقنينو لبا كلا دورو مصطفى عبترو لبا كلا دورو لبا كلا دورو وأنا أقول أيدرو سكنة أو بريدة ونكسن أنا أقول رجولة لكنة أو ونكسن أنا أقول لوبكر مساكنة أو ونكسن أنا أقول لين أو كيل أو ديغان كي يقول تروكي مي أركينة أنا أقول بهديرة ونكسن أركينة أنا أقول جولة ونكسن أركينة أنا أقول كشامبور ونكسن أركينة أنا أقول أركينة يا بكر موسى ونكسن أنا أقول أركينة عبد الدير ونكسن أنا أقول أركينة عيسى ونكسن أنا قار كينا يا عبد الله وين أكسن أنا قار كينا جبدوني يا بلال وين أكسن أنا قار كينا أبكر موسى وين أكسن يالي مين نادت كييجو ويكو عدي مين دولة ديجانكا دولة ديجانكا واحد يكو عدي مين ورقد بار وحرية وحلاران يا حلي ما كان يسوق حيسو إن مه يرى تليفون كيسبه وحرية ما كنا أركينا لدي ديو أي ورقد وحرية أيو حرية مصطفى أكتر وهديت بدري ويدو والله قطع ديجانكا يجنوا القوسين يا يكره حماني المصطفى عكترو هداد بدري ويدو يا يكره حماني وحنو كحرين إن دولة الحه وحنو كحرين إن إثيوبيا بع وحنو كحرين إن مدن ودرنو حبش دابا نوكلينا ما نار بس نرالة يا نرالة إلى يا كان نرالة حاله تصمينا مدن مدح ويندي الما هاي رماشة وما قلمتي الما هاي ري ماشة وما قلمو لما بقولون نبا أو قلمو شوكا ورمى حسب البلو قديتي ورمات عيدروس نوغو ديبتين ورمات كوبا كلاد شوغا ريوغو لين متعلمين تاسكفر ديين نوغو ديبتين ور لما بقلون بحيدة قرى الليين او مدي نو طولو نو الدنان نو ضحيا واريا وحل يا روحو قمنا يا مجرتو وحل يا روحو نوغو فلن يا مجرتو واريا ادير كي الروما ايان ورقدو سو قاري واريا كي ابكر كي ما ورقدو قاري واريا تذكري ومدن أول اللي هي حلمان كاكي دون أو كانوا من أيو محمد موسى قوري نما متلو إلا هي اكتسنا وحنو كما متلو إن إلا عشر اكتسنا من لكما متلو لما هم كانوا دورو ديقان كاكي بيكي سينا نقوصن له إلا كاين إلا بدشو والسلام عليكم ورحمة الله.